بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه مجلس فشني ميغوت جاسا حاضر ودان تبوي 22 عزت ممبر ایجنڈا آئٹم تین دو ہو گئے ایجنڈا ایلان کرما یومیا فاس کر تین پوائنٹ ایک ایجنڈا نمبر الف جاویانی ابلک دہاس فنر ابلک دے ابلک اگار تین پوائنٹ دے یومیا فاس کر یومیا نمبر اشاویس ابلک اشار ابلک دہاس فنران نواویس ابلک اشار ابلک دہاس فنر دے جلسا کے یومیا ای دہاس فنرون آہر کے دیون دور کے فسون جلسا یا ہون جلسا کے یومیا یومیا تم اجلی ویب سائٹ کا شائع کرم ایبس میم ایبس ممبر کو اسلام حسال ابا فان واتی گوید گا واگت کو متین می یومیا تہ کی مجلی ہوگی ریاستوں قبول کرا یومیا تہ کم نم محفی ایجنڈا آئٹم ہتر ریاستوں انگا اینگوں ہتر پوائنٹ ایک میدو کمیٹی تو بدلوں تہ بیوما ہم جیفا واگوے مندر فاو دگڑی سم منٹ گا اکساتی کمیٹی کوٹر ایک ہترے پوائنٹ دے رائت مجلی گوید ستےک اشاویس مدا گا واگت متی مجلی کی کمٹی تک فنیفا مست اکمٹی تک نمان سنگڑی کنڈالو ارگن انگوفا واتی اکمٹی تک سنگڑت مجلی گوید ستےک اشاویس مدا گا واگت متی ویلانکر ایک سرکار فرات نیلندو دارا گزت ممبر عبدو خلیل حسال بافا وا رائتوں خیال ہودم عام ووٹ نگم بل 31 جولائی دہاس فنر دے کڑ ہو دائرہ عزت ممبر احمد عامر حسال بافا وا دیہراج جمہوریہ قانون اساسی اصلاح گنم بل 31 جولائی دہاس فنر تین سرکار فرات ماوش دائرہ عزت سرکار فرات ماوش دائرہ عزت ممبر احمد اذان فہمی حسال بافا وا قانون نمبر ہترنگ ابلک دہاس 13 سیاسی پارٹی قانون اصلاح گنم بل 31 جولائی دہاس فنر ہترے ہلبیر دار عزت ممبر موسا منی خوشال باپا وا قانون نمبر اشنگ ابلک دہاس اشے الیکشنس کمیشن قانون اصلاح گنگ بل 31 جولائی دہاس فنر فہ ہلبیر دار عزت ممبر موسا منی خوشال باپا وا قانون نمبر فہنگ ابلک دہاس ہتے دیہی سول سروس قانون اصلاح گنگ بل 31 جولائی دہاس فنر گومی ترقی کمیٹی ایک ولیفش دائرہ عزت ممبر ریاض رشید حسال بافا وا قانون نمبر ایکنگ ابلک دہاس دے دیہراج بیما بے قانون اصلاح گنم بل 15 جولائی دہاس فنر ہتر پوائنٹ تین کمیٹی اکنگ آ بدل گومی سلامت کمیٹی گا ہمنڈان وا بلدو دائرہ عزت ممبر احمد مبین کے بدل گا کمیٹی توڈو دائرہ عزت ممبر ابراہیم حسن حمجسوا دیوگ ادیوڈاگن جے پی کے پارلیمنٹری گروپ سٹی فن وا فاوے ایلیون لیو مجلی گوید ستےک ہبن مدا گاگا واگت متی مجلی ہمنے سیاسی پارٹی تو پارلیمنٹری گروپ کے لیڈر ایکم وانی ایس ایم ایس اکن 30 جون دہاس فنرا گا انگافا اہنکم رائت مجلی گوید ستےک ہبن مدا گاگا واگت متی ایک ایکتا یلانکر ایجنڈا آئٹم فہ ابتدائی بہس فائیو پوائنٹ ایک سرکار فرات مافن دکن دائرا عزت ممبر عبد الرفا حسال بافا وا قانون نمبر تینگ ابلک دہاس اگار دیہراج گومی یونیورسٹی قانون اصلاح گنام بل مبل کو فرتم کیوں ابافا ونی 30 جون دہاس فنرا گا بےبن دہاس فنرو نہر دیون دور دیون جاساگا مبل مجلی حسال با دیوانی مافن دکن دائرا عزت ممبر عبد الرفا عزت ممبر فرصت ارو شکریہ عزت رئیس قانون نمبر تین ابلک تہاس اگار دیہراج گومی یونیورسٹی کے قانون اصلاح گنم کے بل می بل کی می بل سرکار کے فراتوں ہوشالانی نیشنل اسلامک یونیورسٹی کے قانون می مجلی ہوں فاس کروی اے قانون اگوا گت کے متن دیہراج گومی یونیورسٹی ویس ہنگم ویس اینگ اونگنڈ کے تیریا فیتن جہین کم گبول کوروی می دے یونیورسٹی کی ویس اینگ ہمگ ہنگا دولت کے دے یونیورسٹی کم واتی اے یونیورسٹی کے اسلامک یونیورسٹی کے بلا گڑگ نیشنل یونیورسٹی ندی راج گومی یونیورسٹی کے بلا اے گنوین جہے اسلح می گوت اے یونیورسٹی کے بورڈ اکل والا نے گوت کم سور کے اسلح تک اشلی فو ادی کاؤنسل ممبروں کے شرط تک کاؤنسل ممبروں کے اننا نے گوتا یونیورسٹی کے کاؤنسل کے ذمہ تک کاؤنسل کے نومینیشن کمیٹی اوالما مکہلا اصلاح تک میگنڈ گوتے گا می ہوشیلے اصلاح ایکیگا اڑوند ہوشالال بڑا شکریہ
ಶುಕ್ರಿಯಾ ಇಜ್ಜತ್ತಿರ ಮೆಂಬರ್ ಮೇ ಬಿಲ ಕಣಳಿಪಾವಣಿ ಜುಮ್ಲಾ ತಿಂಗಡಿಯರು ಬಹಸುಗವಾಗುತ್ತು ಐ ಪಿ ಪಿ ಎಮ ಎಗ್ಗಡಿ ತಿರೀಸ್ ಮಿನಿಟ್ ಸಾಳಿಸ್ ಎಸ್ಸಿಕೊಂತ ಎಮ್ ಡಿ ಪಿ ಯ ಸಾಳಿಸ್ ಫಸ್ಟ್ ಮಿನಿಟ್ ವಿಹಿಸಿಕೊಂತ ಜುಮ್ಮೋರಿ ಪಾರ್ಟಿಯ ಬಾವಿಸ್ ಮಿನಿಟ್ ಸಾಳಿಸಿಕೊಂತ ಎಮ್ ಡಿ ಎ ದಿಹ ಮಿನಿಟ್ ಅಷಾರ ಸಿಕ್ಕಂತ ಅದಾಲತ್ ಪಾರ್ಟಿಯ ಫಸ್ಟ್ ಮಿನಿಟ್ ಒಕೆ ಪಾರ್ಟಿಯ ಕನ್ನಿಷ್ಠ ನುವಾ ಇಜ್ಜತ್ತಿರ ಮೆಂಬರ್ ಉನ್ನ ಆ ಮಿನಿಟ್ ಮೆಂಬರ್ನ ವರ ಬಡ ಶುಕ್ರ ಧನ್ಯವ ಆದಮಿ ಎ ಟೆಕ್ನಿಕಲ್ ಮಸಲ ದಿಮಾಯ ಮಸಲೇಕಿ ಮೈಕುಂ ಅರ ಅಡವುರೆಂಗ್ ಅದಿ ತಂಕುಳ ಸೀರಿಯಸ್ ಮಸಲೇಕ ವಾತಿ ಕೊಡ್ಕೊ ಮೆದುಕೊಂಡಾಲೆ ಜೌನಿ ಮೀ ಎಮ್ಮಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಮಿಹಾರ ಎಜೆಂಡಾ ಐಟಮ್ ಫೈವ್ ಪಾಯಿಂಟ್ ಎಕೆ ಕುರಿಯ ಗೆಂದಾನ ಇಜ್ಜತ್ರ ಮೆಂಬರ್ನ ಫುರ್ಸತು ಉಳುವಾದ ಮಪ್ಪ ಇದು ಅನ್ನುವ ಇಜ್ಜತ್ರ ಮೆಂಬರ್ನ ಫುರ್ಸತು ಅವರಮ್ಮ ಗೆಂದಾನ ಅವುಗೊಂದು ಮಿಹಾರು ಪುರುಷತ್ ಮಿಹಾರವಾಣಿ ವಿಲಿಮಾಲಿ ದಾಯರಾಗಿ ಇಜ್ಜತ್ರ ಮೆಂಬರ್ ಅಹಮದ್ ನಿಹಾನ್ ಹುಸೇನ್ ಮಾಣಿಕ್ಕ.